إلى حضرة رسول الله صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات جميع الأنبياء والمرسلين والصحابة والتابعين وتابع التابعين إلى يوم الدين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات آل كلهم وصحابتهم خصوصا أهل بدر رضي الله عنهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات آل كلهم وصحابتهم خصوصا أهل بدر رضي الله عنهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى أرواح الأولياء والشهداء والصديقين والصالحين وإلى أرواح جميع المؤمنين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة غوثنا وقطبنا الشيخ السيد محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز. وإلى حضرة سلطان العارفين السيد أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد أحمد جلال الدين البخاري قدس الله سره العزيز. وإلى حضرة السيد علي الحضرمي البعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد محمد البعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد أبي بكر البعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد محمد البعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد إبراهيم البعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد حامد البعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد عبد القادر البعلوي قدس الله سره العزيز. وإلى حضرات السيد محمد البخاري قدس الله سره العزيز ونفعنا بهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. പ്രിയമുള്ളവരെ, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മജ്ലിസൊക്കെ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ദുആക്ക് ഇജാബത്ത് ലഭിക്കുന്നവരിൽ നമ്മയൊക്കെ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായി കൂടെ തന്നെ ചൊല്ലുക ഇൻഷാ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا
الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدع يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا ولي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رعوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ഹുസ്ന നമ്മൾ ചൊല്ലി പൂർത്തിയാക്കി. ഒരുപാട് ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ അസ്മാഉൽ ഹുസ്ന നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. മഹാന്മാരെ ബറക്കത്ത് കൊണ്ട് ആലിമീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ നിന്റെ അസ്മാഉകൾ ചൊല്ലി ഈ മജ്ലിസ് നീ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ബദ്ർ ചൊല്ലുകയാണ്. ബദരീങ്ങളെ പേരാണ്, ആരും വിട്ടുപോകരുത്. എല്ലാവരുടെയും പേര് പ്രത്യേകം പേര് പറഞ്ഞുകൊണ്ട് തർലീൽ ചൊല്ലിക്കൊണ്ട് ദുആ ചെയ്യണം ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബദരീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ഈ മജ്ലിസൊക്കെ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. റഹ്മാനിർ റഹീം. اللهم إني أسألك وأتوسل إليك بسيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وبسيدنا أبي بكر رضي الله عنه وبسيدنا عمر رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا علي رضي الله عنه وبسيدنا طلحة رضي الله عنه وبسيدنا الزبير رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سعيد رضي الله عنه وبسيدنا أبي عبيدة رضي الله عنه وبسيدنا الأخنس رضي الله عنه وبسيدنا الأرقم رضي الله عنه وبسيدنا أنس رضي الله عنه
وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا أنيس رضي الله عنه وبسيدنا أنس رضي الله عنه وبسيدنا أبي رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا بلال رضي الله عنه وبسيدنا بجير رضي الله عنه وبسيدنا بحاث رضي الله عنه وبسيدنا بسبسة رضي الله عنه وبسيدنا البراء رضي الله عنه وبسيدنا بشير رضي الله عنه وبسيدنا بشر رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا ثقف رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثابت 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 رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جبير رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جبار رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنه وبسيدنا حاطب رضي الله عنه وبسيدنا حاطب رضي الله عنه وبسيدنا حسين رضي الله عنه وبسيدنا الحارث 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 رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا حريث رضي الله عنه وبسيدنا الحباب رضي الله عنه وبسيدنا حبيب رضي الله عنه وبسيدنا حرام رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنهم أهليهم رضاء والعطايا ورحمة والنعم وآلاء من الحق تسرع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خنيس رضي الله عنه وبسيدنا خريم رضي الله عنه وبسيدنا خولي رضي الله عنه وبسيدنا خوات رضي الله عنه وبسيدنا خداش رضي الله عنه وبسيدنا خراش رضي الله عنه وبسيدنا خارجة رضي الله عنه وبسيدنا خلاد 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 رضي الله عنه وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خليد رضي الله عنه وبسيدنا خليفة رضي الله عنه وبسيدنا خبيب رضي الله عنه وبسيدنا ذي الشمالين رضي الله عنه وبسيدنا ذكوان رضي الله عنه وبسيدنا ربيعة رضي الله عنه وبسيدنا ربيعي رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رافع رضي الله عنه
وبسيدنا رافع رضي الله عنه وبسيدنا رافع رضي الله عنه وبسيدنا رافع رضي الله عنه وبسيدنا رافع رضي الله عنه وبسيدنا رافع رضي الله عنه وبسيدنا رافع رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا راشد رضي الله عنه وبسيدنا ربيع رضي الله عنه وبسيدنا رخيلة رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا السائب رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا صبرة رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سويبة رضي الله عنه وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا سهل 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 رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سماك رضي الله عنه وبسيدنا سفيان رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سليم رضي الله عنه وبسيدنا سليم رضي الله عنه وبسيدنا سليم رضي الله عنه وبسيدنا سلية رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا شجاع رضي الله عنه وبسيدنا شماس رضي الله عنه وبسيدنا شريك رضي الله عنه وبسيدنا صفوان رضي الله عنه وبسيدنا صهيب رضي الله عنه وبسيدنا صبيح رضي الله عنه وبسيدنا صويفي رضي الله عنه وبسيدنا الضحاك رضي الله عنه وبسيدنا الضحاك رضي الله عنه وبسيدنا ضمرة رضي الله عنه وبسيدنا طليب رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنهم عليهم ثناء والحناء وعزة ونور وأضواء تضيء وتلمع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وبسيدنا عاقل رضي الله عنه وبسيدنا عبيدة رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه
وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عكاشة رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عمار رضي الله عنه وبسيدنا عمرو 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 رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عويم رضي الله عنه وبسيدنا عياض رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا عاصم رضي الله عنه وبسيدنا عاصم رضي الله عنه وبسيدنا عاصم رضي الله عنه وبسيدنا عوف رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد الرب رضي الله عنه وبسيدنا عبدة رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عمرو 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 رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا آيد رضي الله عنه وبسيدنا عصمة رضي الله عنه وبسيدنا عسيمة رضي الله عنه وبسيدنا عبس رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبادة رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا العجلان رضي الله عنه وبسيدنا عتبان رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عدي رضي الله عنه وبسيدنا عتية رضي الله عنهم عليهم سرور والفخر والتحفة وجهد وإحسان تزيد وترفع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات بسيدنا غنام رضي الله عنه وبسيد الفاكه رضي الله عنه وبسيدنا فروة رضي الله عنه وبسيدنا قدامة رضي الله عنه وبسيدنا قتادة رضي الله عنه وبسيدنا قطبة رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه
وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا لبدة رضي الله عنه وبسيدنا مهجع رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مدلاج رضي الله عنه وبسيدنا مصعب رضي الله عنه وبسيدنا معمر رضي الله عنه وبسيدنا مرثد رضي الله عنه وبسيدنا مقداد رضي الله عنه وبسيدنا مستح رضي الله عنه وبسيدنا مسعود رضي الله عنه وبسيدنا محرز رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا مبشر رضي الله عنه وبسيدنا محمد رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا المالك رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا مسعود رضي الله عنه وبسيدنا معوذ رضي الله عنه وبسيدنا معوذ رضي الله عنه وبسيدنا معاذ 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 رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مسعود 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 رضي الله عنه وبسيدنا مجدد رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معقل رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا محرر رضي الله عنه وبسيدنا مليل رضي الله عنه وبسيدنا نضر رضي الله عنه وبسيدنا النعمان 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 رضي الله عنه وبسيدنا النعيمان رضي الله عنه وبسيدنا نوفل رضي الله عنهم عليهم تحيات وفوز ومنة وفضل وإكرام تحف وتستع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وبسيدنا واقد رضي الله عنه وبسيدنا وهب رضي الله عنه وبسيدنا وهب رضي الله عنه وبسيدنا وديعة رضي الله عنه وبسيدنا ودقة رضي الله عنه وبسيدنا هانئ رضي الله عنه وبسيدنا هبيل رضي الله عنه وبسيدنا هلال رضي الله عنه وبسيدنا يزيد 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 رضي الله عنه وبسيدنا أبي سنان رضي الله عنه وبسيدنا أبي مرثد رضي الله عنه وبسيدنا أبي مخشي رضي الله عنه وبسيدنا أبي كبشة رضي الله عنه وبسيدنا أبي سلمة رضي الله عنه وبسيدنا أبي صبرة رضي الله عنه وبسيدنا أبي حذيفة رضي الله عنه وبسيدنا أبي عقيل رضي الله عنه وبسيدنا أبي الهيثم رضي الله عنه وبسيدنا أبي مليل رضي الله عنه وبسيدنا أبي لبابة رضي الله عنه وبسيدنا أبي حنة رضي الله عنه
وبسيدنا أبي حبة رضي الله عنه وبسيدنا أبي ضياح رضي الله عنه وبسيدنا أبي شيخ رضي الله عنه وبسيدنا أبي دجانة رضي الله عنه وبسيدنا أبي طلحة رضي الله عنه وبسيدنا أبي الأعور رضي الله عنه وبسيدنا أبي أيوب رضي الله عنه وبسيدنا أبي حبيب رضي الله عنه وبسيدنا أبي قيس رضي الله عنه وبسيدنا أبي خلاد رضي الله عنه وبسيدنا أبي خارجة رضي الله عنه وبسيدنا أبي سرمة رضي الله عنه وبسيدنا أبي خزيمة رضي الله عنه وبسيدنا أبي قتادة رضي الله عنه وبسيدنا أبي داود رضي الله عنه وبسيدنا أبي سليط رضي الله عنه وبسيدنا أبي حسن رضي الله عنه وبسيدنا أبي اليسر رضي الله عنه وبسيدنا أبي مسعود رضي الله عنهم عليهم سلام والهدايا وبهجة ولا أما دام الشمس تجري وتطلع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وبسائر الصحابة أجمعين رضوان الله تعالى عنهم أن تحفظنا من جميع البلايا والشرور وأن تورثنا بقضاء حاجاتنا الفرح والسرور وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون. അൽഹംദുലില്ലാഹ് മാഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ഹുസ്നയും അസ്മാഉൽ ബദറും ചൊല്ലി പൂർത്തിയാക്കിയ ഈ മജ്ലിസ് അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് പറയാൻ പോകുന്ന ഹദീസ് ബഹുമാനപ്പെട്ട അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ പറഞ്ഞ ഒരു വലിയ ഇന്നത്തെ കാലത്ത് ഏറ്റവും ശ്രദ്ധിക്കേണ്ട പലപ്പോഴും നമ്മൾ ശ്രദ്ധിക്കാത്ത ഒരു കാര്യം. قال رسول الله صلى الله عليه وسلم انظروا إلى من هو أسفل منكم ولا تنظروا إلى من هو فوقكم فإنه أجدر ألا تذكروا نعمة الله عليكم. ഇമാം മുസ്ലിം റളിയല്ലാഹു അൻഹു റിപ്പോർട്ട് ചെയ്യുന്ന ഹദീസിൽ കാണാം, നിങ്ങളെക്കാൾ മുകളിലേക്കുള്ളവരിലേക്കല്ല നിങ്ങൾ നോക്കേണ്ടത്, താഴെയുള്ളവരിലേക്ക് നോക്കുക. നിങ്ങൾക്ക് അല്ലാഹു ചെയ്തു തന്ന അനുഗ്രഹങ്ങളെ നിസ്സാരമാക്കാതിരിക്കാൻ അതാണ് ഏറ്റവും നല്ലത് എന്ന് ത്വഹ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. എങ്ങനെയാണ് താഴേക്ക് നോക്കേണ്ടത്? ഇങ്ങനെ നോക്കിയാൽ ശരിയാവും? നമുക്കറിയാം റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം നിങ്ങൾ ഓരോ കാര്യം പറയുമ്പോഴും അത് കൃത്യമായി എന്താണ് സംഭവം എന്നുള്ള ഒരു ഐഡിയ നമുക്കെല്ലാം ലഭ്യമാണ്. ചുമ്മാതെ ഒരു കാര്യം അങ്ങനെ പറഞ്ഞുകൂടല്ലോ, എന്തെങ്കിലും ഒരു കാര്യം ഉണ്ടാവല്ലേ. ഒരു മനുഷ്യൻ അവന്റെ ജീവിതത്തിൽ ഏറ്റവും പ്രയാസകരമായ സാഹചര്യത്തിലൂടെ പോകുമ്പോൾ അവൻ ഏക സമാധാനം എന്ന് പറയുന്ന കാര്യം എന്താ അറിയോ? അവനേക്കാൾ പ്രയാസമുള്ളവർ ഈ ലോകത്തെ ജീവിക്കുന്നു എന്ന ചിന്തയാണ്. ഒരു വലിയ കാറുള്ളവന്റെ ആഗ്രഹം അതിനേക്കാൾ വലിയ കാർ എടുക്കുക എന്നായിരിക്കും. എന്നാൽ ഒരു കാറുമില്ലാത്തവനെ കുറിച്ച് എപ്പോഴെങ്കിലും ആലോചിച്ചാൽ, കാറില്ലാത്തവനാണ്, ബൈക്കില്ല, ഒരു ബൈക്കുണ്ട്, അവൻ ചിന്തിക്കാൻ എനിക്ക് കാറാവേണ്ടത്. പക്ഷെ അവൻ ചിന്തിക്കാം ഒരു ബൈക്കുമില്ലാതെ സൈക്കിളിൽ പോകുന്ന ചിന്തിക്കാൻ പറ്റും. അങ്ങനെ അല്ലാഹു നമുക്ക് നൽകിയ അനുഗ്രഹങ്ങളിലേക്ക് നമ്മൾ നോക്കാതെ മറ്റൊരാൾക്ക് നമ്മളെക്കാൾ അനുഗ്രഹങ്ങൾ നൽകിയ മറ്റൊരാളെ നോക്കിക്കൊണ്ട് നമ്മൾ ഇങ്ങനെ വായ വീർപ്പിച്ചിരിക്കും.
അതിനേക്കാൾ എത്രയോ നല്ലതാണ് നമ്മുടെ സൗകര്യങ്ങളും നമ്മുടെ സന്തോഷങ്ങളും നമ്മുടെ അവസ്ഥകളുമില്ലാത്ത ഒരുപാട് പഞ്ചഭാവങ്ങൾ. നല്ല ഭക്ഷണം കഴിച്ചിട്ട് ദിവസങ്ങളായവരുണ്ടാകും, വസ്ത്രങ്ങൾ പെരുന്നാളിന് മാത്രം വാങ്ങുന്നവരുണ്ടാകും, ഒരു വാഹനമില്ലാതെ പബ്ലിക് ട്രാൻസ്പോർട്ട് യൂസ് ചെയ്യുന്ന ആളുകളുണ്ടാകും. ഇങ്ങനെ വരുന്ന മനുഷ്യന്റെ മുന്നിലേക്ക് ഒരു സൈക്കിളെങ്കിലും കൊണ്ട് സ്വന്തമായ ഒരു വാഹനത്തിൽ യാത്ര ചെയ്യുമ്പോൾ നമ്മൾ ചിന്തിക്കേണ്ട കാര്യം, എന്നെക്കാൾ എത്രയോ എത്രയോ താഴ്ന്ന മനുഷ്യർ ഈ ലോകത്തുണ്ട്. നടക്കാൻ പറ്റാത്ത ആളുകളുണ്ട്, ഇരുന്നു കൊണ്ട് ചേരൽ ഉഴുന്ന ആളുകളുണ്ട്, കിടക്കുന്ന ആളുകളുണ്ട്, ഒരല്പമെങ്കിലും പുറത്തേക്കൊന്ന് പോകാൻ വേണ്ടി ഇരുന്നോ കിടന്നോ ഇഴന്നോ എന്ന് പുറത്തേക്ക് പോകാൻ വേണ്ടി ആഗ്രഹിക്കുന്ന മനുഷ്യന്മാരുണ്ട്. ഇതൊക്കെ ഉണ്ടായിട്ടും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എനിക്ക് എത്രയോ സുന്ദരമായ സന്തോഷവും സമാധാനവും ഐശ്വര്യങ്ങൾ നൽകിയിട്ട് പോലും ഞാൻ ചിന്തിക്കുന്ന കാര്യം, എന്തുകൊണ്ട് റബ്ബേ നീ അവന് നൽകിയ ആ അനുഗ്രഹം എനിക്ക് നൽകിയില്ല എന്ന് ചിന്തിക്കുന്ന സാഹചര്യം ഉണ്ടാകുമ്പോ എന്റെ പ്രിയമുള്ളവരെ നമ്മൾ ചിന്തിക്കേണ്ട കാര്യം, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് നൽകിയ ഏറ്റവും വലിയ അനുഗ്രഹങ്ങളുടെ ഏറ്റവും വലിയ വാല്യൂ നമുക്ക് മനസ്സിലാകുന്നത് എപ്പോഴാണ്? നമ്മളെക്കാൾ കഷ്ടപ്പെടുന്ന, നമുക്ക് നൽകിയ അനുഗ്രഹങ്ങളൊന്നും ലഭിക്കാത്ത പഞ്ചപാവങ്ങളെ നോക്കിക്കൊണ്ട് അൽഹംദുലില്ലാഹ്, അല്ലാഹുവേ നീ എനിക്ക് നൽകിയ അനുഗ്രഹങ്ങൾ എത്ര വലുതാണ്, അല്ലാഹുവേ ആ സഹോദരനും നീ എനിക്ക് നൽകിയ അനുഗ്രഹങ്ങളെക്കാൾ നീ അനുഗ്രഹങ്ങൾ നൽകണേ എന്ന് ദുആ ചെയ്യാൻ നമ്മുടെ മനസ്സ് അനുവദിച്ചാൽ, എന്റെ പ്രിയമുള്ളവരെ, നമ്മളാണ് ഈ ലോകത്തെ ഏറ്റവും വലിയ വിജയികൾ. ഇൻഷാ അല്ലാഹ് ദുആയിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയുകാഫി മസീദ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ മുഹമ്മദ്. അല്ലാഹുമ്മഗ്ഫിർ ലനാ വർഹംനാ വലിവാലിദീനാ വലിഉസ്താദിനാ വലിമശായിഖിനാ വലിഅശായിരിനാ വലിഖബായിലിനാ വലിജിറാനിനാ വലിമൻ അഹബ്ബ മൻ അഹ്സന ഇലൈനാ വലിമൻ ലഹു ഹഖ്ഖുൻ അലൈനാ വലിജമീഇ ഉമ്മത്തി സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം വഖിനാ റബ്ബനാ ശർറ മാ ഖളൈത്. റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിനെ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്, നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹ് റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ തെറ്റുകുറ്റങ്ങളൊക്കെ നീ പുറത്തു മാപ്പാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ മജ്ലിസിലേക്ക് സംബന്ധിച്ച ആളുകൾ അല്ലാഹുവേ നീ അവരെ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. അവരുടെ പ്രയാസങ്ങളൊക്കെ ദൂരീകരിക്കണം അല്ലാഹ്. അവരുടെ മനസ്സിലുള്ള ഹലാലായ മുറാദിനെ ഹാസിലാക്കണം റഹ്മാനെ. എല്ലാവിധ മാരകമായ രോഗത്തിലും നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങൾക്കാർക്കും ക്യാൻസറോ അറ്റാക്കോ കിഡ്നി ഫെയിലാക്കില്ലതൽ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ശരീരത്തിന്റെ അകത്തും പുറത്തും ഒരു മാരകമായ രോഗം ഞങ്ങൾക്കാർക്കും നൽകല്ല അല്ലാഹ്. അല്ലാഹു വിവാഹപ്രായമെത്തിയ ആൺകുട്ടികൾക്കും പെൺകുട്ടികൾക്കും നല്ല സ്വാലിഹീങ്ങളായ ഇണകളെ നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. നല്ല സന്തോഷമുള്ള റാഹത്തുള്ള കുടുംബജീവിതം നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ ദൂരീകരിക്കണം റഹ്മാനെ. ഗർഭിണികൾക്ക് സുഖപ്രസവം നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മക്കളില്ലാത്തവർക്ക് നല്ല സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കണം അല്ലാഹ്. മക്കളെ കൊണ്ട് കഷ്ടപ്പെടുന്നവർക്ക് റബ്ബേ ആ മക്കൾക്ക് നല്ല ബുദ്ധി കൊടുക്കണം റഹ്മാനെ. അഖലും ഹിഫ്ളും ഫഹ്മും നീ കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളാക്കിയ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ അല്ലാഹുവേ ജീവിച്ചിരിക്കുന്നവർക്ക് ആഫിയത്തോടെയുള്ള ദീർഘായുസ് നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. മരണപ്പെട്ടുപോയ ഖബറിനെ സ്വർഗ്ഗത്തിന്റെ പൂന്തോപ്പാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ എന്തെങ്കിലും പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നുവെങ്കിൽ ഈ നിമിഷം തന്നെ ഖബറിനെ സ്വർഗ്ഗത്തിന്റെ ഭാഗമാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, മരണം വരെ അഹ്ലുസ് സുന്നത്തി വൽ ജമാഅത്തിൽ അടിയുറച്ചു നിൽക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. ബിദ്അത്തിന്റെ കക്ഷികളാക്കല്ല അല്ലാഹ്, ഈമാൻ തെറിച്ചു പോകുന്നവരാക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളാക്കിയ പ്രിയപ്പെട്ട ഉസ്താദുമാരെ ആഫിയത്തോടെ ദീർഘായുസ് നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മരിക്കുന്നവരെ ഒരു മനുഷ്യന്റെ മുന്നിൽ ചെന്നുകൊണ്ട് യാചിക്കേണ്ട ഗതികേട് ഞങ്ങൾക്ക് ആർക്കും നൽകല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, നാളെ
നാളെ മരിക്കുന്ന സമയത്ത് ഈമാനോടെ നീ മരിപ്പിക്കണം റഹ്മാനെ. ഖബറിനെ സ്വർഗ്ഗത്തിന്റെ പൂന്തോപ്പാക്കണം അല്ലാഹ്. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് പറഞ്ഞുകൊണ്ട് ലോകത്തിന് വിട പറയാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഇന്ന് ഈ മജ്ലിസിൽ സംബന്ധിക്കുന്നവരെ റബ്ബേ അവരെ മനസ്സെല്ലാം നിനക്കറിയാമല്ലോ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഹലാലായ മുറാദിനെ ഹാസിലാക്കണം റഹ്മാനെ. പ്രയാസങ്ങളൊക്കെ ദൂരീകരിക്കണം റഹ്മാനെ. അസുഖങ്ങൾക്ക് റബ്ബേ ബദരീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് ആജിലായ താമായ ശിഫാ നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. തീർത്തും നീ സുഖപ്പെടുത്തി കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ മജ്ലിസ് നീ വിജയിപ്പിക്കണം റഹ്മാനെ. ഇഖ്ലാസോടെ ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് ഞങ്ങളെ എല്ലാ കാര്യങ്ങളും നീ ഏറ്റെടുക്കണം അല്ലാഹ്. നീ ഏറ്റെടുക്കണം അല്ലാഹ്. നീ ഏറ്റെടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് ഞങ്ങൾ നാളെ മരിച്ചു കിടക്കുന്ന സമയത്ത് ഞങ്ങൾക്ക് വേണ്ടി ദിക്ർ ചൊല്ലാൻ, യാസീൻ ഓതാൻ, തഹ്ലീൽ ചൊല്ലാൻ, നല്ല നല്ല മക്കളെയും ശിഷ്യന്മാരെയും കൂട്ടുകാരെയും പ്രവർത്തകരെയും നീ ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ദുആ നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. റബ്ബനാ ആതിനാ ഫിദ് ദുനിയാ ഹസനതൻ വഫിൽ ആഖിറ ഹസനതൻ വഖിനാ അദാബൻ നാർ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. آمين آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خلقه سيدنا محمد وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين. بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. ഇൻഷാഅല്ലാഹ് പ്രിയമുള്ള എല്ലാവരും ഈ വിനീതന് വേണ്ടിയും എന്റെ കുടുംബത്തിന് വേണ്ടി പ്രത്യേകം ദുആ ചെയ്യണമെന്ന് അഭ്യർത്ഥിക്കുകയാണ്. വആഖിറു ദഅവാനാ അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.